دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ افغانستان ءَ انسانی بحران ءِ ترس گیش بوہان اِنت۔ افغانستان ءَ آبادی ءِ لڈ ءُ بار کنگ ءِ پیش منظر ءَ میان استمانی برادری ہنگامی بنیاد ءَ کمک بہ کنت۔ کابل ءِ نوکیں کابینہ فعال اِنت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ کالعدم تحریک طالبان پاکستان ءَ گوں گپ ءُ تران آئین ءُ قانون ءِ ردا باں۔ ٹی ٹی پی ءِ ہما مردم کہ آئین ءَ نہ من اَنت، آہاں جنگ گوں برجاہ بیت۔ ناشرکاری ءِ ہلاف ءَ سرجمیں پاکستان ءَ جوانیں وڑے ءَ جنگ کتگ ءُ ما سوبمند بوتگیں۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ، مذاکرات ءِ منوگراں درستیں مردماں گوں گپ ءُ تران بوہگ لوٹیت۔ اولی روچ ءَ چہ ٹی ایل پی ءَ گوں گپ ءُ تران ءَ بوتگاں، ہون ریچی ءُ جنگ ءُ چوپ ءِ ہچ بر منوگر نہ بوتاں۔ مزن وزیر ءِ پارلیمانی امور ءِ مشیر بابر اعوان ءَ گوشتگ، اپوزیشن ہچ معاملہ ءَ ہم ہمراہداری نہ کنگ ءَ اِنت۔ گچین کاری اصلاحات ءِ سرا تیوگیں گلاں گوں گپ ءُ تران کنگ لوٹ اَنت۔ پارلیمنٹ ءِ ہواریں سیشن سالے ءِ واستہ نہ، چندے روچانی واستہ مہتل بوتگ۔ کرونا وائرس ءِ سبب ءَ نو مردم بیران، چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 28575 ءَ سر۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ تصدیق بوتگیں کیسانی کچ 12,78,751 ءَ سر۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 637 نوکیں کیس رپورٹ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ مزن وزیر ءَ درملک ءَ چہ رستگیں ٹیکیانی تفصیلات ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ۔ آمید گس ءَ گوشتگ، درملک ءَ چہ رستگیں ٹیکی ءُ سوگات اگاں میوزیم ءَ براہ بہ باں، گڑا مہلوک ہم وش باں۔ پنجاب ءِ جان سلامتی ءِ وزیر یاسمین راشد ءَ گوشتگ کہ پنجاب ءِ سرکاری اسپتالاں ڈینگی نادراہانی واستہ درمان باز اِنت۔ پنجاب ءِ سروزیر ڈینگی ءِ جاورانی بابت ءَ ہمک ساہت ءَ سرپدی دئیگ بوہگ ءَ اِنت۔ ڈینگی ءِ گرودار کنگ ءِ ہاترا درستیں گواجن کارمرز کنگ بوہگ ءَ اَنت۔ ٹی20 ورلڈ کپ ءِ دومی سیمی فائنل ءَ مروچی پاکستان ءُ آسٹریلیا دیم پہ دیم باں۔ نیوزی لینڈ ءَ انگلینڈ پروش داتگ ءُ سیمی فائنل ءَ سر بوتگ۔ فائنل ءَ نیوزی لینڈ ءِ مقابلہ ءَ آسٹریلیا کاں یا پاکستان، مروچی زانگ بیت۔ آئی سی سی مینز ٹی20 ورلڈ کپ ءِ اولی سیمی فائنل ءَ نیوزی لینڈ ءَ انگلینڈ جوانیں مقابلہ ءَ پد 5 وکٹ ءَ چہ پروش داتگ ءُ اولی رند ءَ ٹی20 ورلڈ کپ ءِ فائنل ءَ سر بوتگ۔ جوانیں لیب پیش کنگ ءِ سرا Darrell Mitchell main of the match قرار۔